السلام علیکم و رحمت الله و برکاته. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به انشاءالله. گلی باورمند این هجا و برومت بگمان مال دنیای نعمته، ثروت دنیای لذته. لی گر مرف شکر وان نعمتا نکه، مرف سپاسیا خدا نکه، مرف حق فقیر و بلنگازان جه در نخینه، او مال و ثروت کو هنده مرف جه حز دکر جبونه و خفدا دکر، رجا قیامت دبنه دجمنه مرف و مرف بوی مال و ثروت تیتا داغ کرن. وی راستی خدای تعالی دو قرآن پیروز دا ده سوره توبه آیت 35 دا بوی اویتی نظمان یوم یحما علیها فی نار جهنم فتکوا بها جباههم و جنوبهم و ظهورهم هذا ما کنستم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. استعیذ بالله. روژا کو دراوین وان یعنی مال و ثروت وان زیر و زیو وان دا آگر دوجه دا آگر جهنم دا تینا سور کرن و انیا وان تنشتین وان و پشت وان بوان تینا داغ کرن و جوان را تی گوتن ها اف او ثروت کوه جبو خواه دابو هف ایدی جزای یا کوه او دابو هف تام بکن. یعنی گلی باورمندان گر مرف هندکک لسر وی آیتا پیروز بفکره بپونجه ده مرف گهشته وی حقیقت وی راستیه. گر مرف حق فقیر و بلنگازان جوی مال در نخینه ده او مال بتا بلای سر مرف. مروفین عقلمند و زانا چه دکن؟ حق فقیران بلنگازان و مروفین دنه توی مال دا نهیلن طامایی ناکن و خواه جبون مال دنیای خواه پریشان ناکن و ده حضور رب عالم دا خواه رو رش ناکن. لارا مال دنیا هم مرف عزیز دکه و همجی مرف رزیل دکه. گر مرف بزان به ده مرف عزیز بکه. لی گر مرف طامایی بکه مرف به بخوابه و خواه به مزن بکه کبار بکه ده مرف رزیل بکه. و هم ویش بیر نکن گلی باورمندان زکات ده اسلام دا گل لگرنگه. زکات پرا اسلامه، یعنی پرا دنابرا فقیر و زنگینان دا. زکات زنگینان به فقیران ددتا حس کرن. شونا نوینتی، دجمنتی، حسودی، چونباری، کینداری دا اوینتی حس کرن، محبت، خوشیتی دتا آوا کرن و ساز کرن و گلک حکمتین زکاته هنه. گلی باورمندان زکاتا زیران زیوان پران کچخاسه به کرتای خدا حسبی که امی به هورا پار ببکن و مسئله که مجاره که گل گرنگه دوی مرف خوشک بزن به داکو او مال مرو روژا قیامت نبنه بلای سر مرو نبنه دشمنه مرف دوی مرف طامایی نکه و مرف بدلکی خوش به حس کرن مال فقیر و بلنگازان حقی وانجه دارخینه. نصابا زیران گلی باورمندان 81 غرامه، یعنی دم 81 غرام زیر مرف چی بو گهشتی حد زکاته. یه زیوان 560 غرامه، یعنی دم 560 غرام زیو امرو چی بو گهشتی حد زکاته. یه پران چه دلار به چه یورو به چه پرنده نبه یه کاغذ تفت دبنی دانن او جی گلی باورمندان لگور زیره تینه حساب کرن تینه قیمت کرن. یعنی او جی دما کبین قیمتا 81 غرام زیره او جی گهشن حد زکاته. زکات آوان کنگی تینه داره خستن ده داویا ساله دا. یعنی ام ببیجن مرووک ده 21 آدار دا دکانا زیران وکر آن قاسه که دانی مال دا دست به برهف کرنا زیران کر آن پران کر فرق ناکه و حتی سالا به 21 آدار دا ده
بهش میره ده حساب بکه او زیره کو پار و حتی نها کم دکه که بیچ قاس آنا و پری کم دکه که بیچ قاس گر گهشتبت 81 غرام زیره بلا بزن بکو زکات دا واجبیه و جی چلان یک دوی زکات وی دارخینه 40 میلیار انده میلیارک 80 میلیار انده 2 میلیار 100 میلیار انده 2 میلیار نیف او دی لگور روژا کو درتخینه دی لگور وی روژ حسابی که یعنی همشه او زیره کو باله نه دی لگور وی روژ حساب که نه کو لگور کچ خاص استاندیه و یه پرانجی یه دلارانجی یه یوروانجی دی لگور قیمتا 81 غرام زیر حساب بکه و پوی اوی دی زکات آوان درخینه پشتوی زکاتا خشرین حرمتان یه حلال که زکات آوان هی آنتونه گلی باورمندان انفیش بیر نکن لگور مذهب امام شافعی زکات ده خشرین جنان دا تونه یعنی چقاس جورین چشیدین زیر و زیوان هنن چقاس هنن گلی باورمندان توان دا زکات هیه غیر خشر عادتی کو جن لخواد که اف قاعده هانه گشتیه و تنه او زیر و زیوین کشبونا خمله جن لخواد کن جبازندان بگیره و گهاران بگیره ساعتان بگیره و استیلان بگیره تف دناف دانن کشبونا خمله جبونا خشره بکارتینه جبونا زینته و لخواد کن توی تنه دا زکات تنه اوجی کلگور عادته به تیدا عادت حکم دیگه گرج عادت در به ام ببیجن لگوروی عرفه لگوروی حرمه 5 بازند آنته بازند جن لخواد دکن اوه ها جا عادت پرزیدت لخواد دکه بیا که 30 بازند آن 40 بازند ستاندیه جا عادت در جا عرفه در لخواد دکه وی دمی زکات ده لیج عرف و عادت در نبه ده مذهب امام شافعی ده زکات تونه لی مذهب امام حنیفی ده گر اوجی بگهشت حد نصاب کو 81 غرام زیرت وی داجی زکات هیه لی خشری کو حرام بن تو آن دا زکات هیه گلی باورمندان و که چی هم بیجن مثلا جمیران را زیر حرامه آن ساعتا زیر آن گسیلا زیر آن بازنده زیر اوه ها جمیران را حرامه میره که کوان تشتان بکه هم تشتاکی حرامی دیگه هم جی زکات ده هیه یعنی دوی اوجیز چلان یک زکات وی درخینه دیگر وی قاسی که گناه کار جیده به که وی کاره دیگه لارا زیر جنا را حلاله جمیران را حلال نینه و زکات آن جی گلی باورمندان امش بیر نکن داوی ساله دا یعنی حتی سال تمام نبه زکات فرس نابه لیدم سال آن تمام بی دوی درباز نگه باشقستنا دانا زکات جوان درخصنا زکات جوان حرامه چون که حقی یکی سر معرف به دم وقتی وی هات سر معرف فرزه دوی معرف گریدای گوتنا خواه دم آخه درباز نکه رو جاوی دا مرو حقی بده درخه بده دم سالا نصاب زکات انجی قدیا چه زکاتا چیه زیره به چیه زیوی به چیه پرام به چیه دنه به فرق ناکه دم سالا وی قدیا دوی معرف وی روژه وی زکات درخینه و الفقیر و فقران لمستحقان بلا بکه و هم بیش اجبیر نکن گر لمستحقان نی پار وکرن نی تداین جوارا او زکات دیسان استه معرف دا در ناکه حقی وان تمیتا استه معرف دا جبوناوی دام معرف زکات خود دا دوی معرف رند بزان به که کسا معرف زکات داته کالی دیچه آن ناچه دا که حقی علی معرف نداته ولی حقی کسی سر کسی و نچه خدای دلوان حس کردن خو پیغمبر خو دل ما دا شیرین بکه ما به مال دنی نغرینه و حس کردن وان دل ما دا پرشیرین نکه و مجری حق جدا نکه و وان نعمتان بخت وسیله کیف خشی و دلشادی دنیای ما اینه دا و دوی دنیای هانه دا و ما توان جلایق رحمه خوابی که امانت خدا بن بمینند خیر و خوشی دا